عمر کی سیاست تے جمہوریت تے سو کارڈ جمہوریت تے اور سلیکٹڈ حکومت تے خوب جمہوریت کے ہم دانم نقصی اس ہوگ نکی ہر سری تا اظہار رائے چکم دے آقا حق حاصل لے چاہو کی منگا الحمدللہ پاکستان مسلم لیگ نون پر ٹول خیبر پختونخوا کے پر ملکن ڈیویژن کے اور پزیلے سوات کی منظم پارٹی اور زپ دعوی سرم چی اور خاندانی پارٹی منگ نہ سوگدا تم دینا کہ چمنگ داسی نیچ حرکت کو خراب حرکت کو خواخر انسان چکر تم شی اگر پا جنگ شی منگ دیوار سر ملگ ہوئی پاکستان مسلم لیگ نون یو قوت تے تاسو منگ انڈر اسٹیمیٹ کوئی مو تاسو زمن بی عزتیانی مکہ ہوئی دوم را ظلم وکئی چی سبای بیا برداشت کولے شی صرف دامی وطر ریکوست ہے چی دوم را ظلم وکئی چی سبای برداشت کولے شی کہ تاسو پا ذاتی انتقام پا ذاتی اناد باندی رازی اور دا نمونہ حرکتوں نہ کوئی اور تاسو عدالتوں ہم انڈر اسٹیمیٹ کوئی اور دا عدالتوں اختیار ہم تاسو علی نوری قصے پا خپل زیاغ سیاسی خبری دی او کہ تاسو دا عدالت اختیار ہم پا خپل لاس کے علی او اغواکاری شروع کوئی او سیاسی ورکران سیاسی مشران سابقہ کانڈیڈیٹ سابقہ تحصیل ناظم دا اغوا کوئی نو دا بڑیرہ گران تاسو تپریوزی سباب بیتا سو سر تو اندر سوئی دے پریس کانفرنس پہ ساتھ تا غیر درخواست خواست ہے سلیکٹڈ حکومت آغا کسانو تا چھ کم فوجی موجی زبر دا وزیران دے پا وقاق پا وفاق کی او پا صوبہ کی او آغی چھ کم دا کم کار شروع کرے دے درخواست خواست ہے چھ قرار شئی کنرے نتائجو زی موار بتا سوئی بیا بس سرزو سرزا منگا قانونی جگڑا نہیں سیاسی جگڑا